اسلام عليڪم ناظرين شڪارپور مان اوهان سان خبر شيئر ڪري رهيا آهيون شڪارپور ضلعو هڪ ڀيرو ٻيهر ڏوهارين جي رحم ڪرم تي ڇڏي ڏنو ويو آهي ڌاڙا ڦرون جهيڙا روز جو معمول بڻجي ويو آهن جڏهن ته چونڊيل نمائندا هڪ ٻئي جا پير ڪڍڻ جي پويان پيل عوام نڌڻڪڻ واري زندگي گذارڻ تي مجبور بڻيل آهي شڪارپور سٽي، ڊکڻ، مديجي، ڳڙهي ياسين، لکي، چڪ، خانپور سميت ننڍن وڏن شهرن ۾ چوري، اغوا خاص ڪري موٽر سائيڪل ڦرن جون وارداتون روز جو معمول بڻجي ويون آهن. پوليس جي خاموشي تي عوام طرفان خدشا ظاهر ڪيا آهن ته ڪٿي پوليس انهن ڏوهارين سان ٻڌل ته نه آهي. عوام طرفان I G Sindh, D I G Larkana notice وٺڻ جو مطالبو ڪيو ويو آهي. شهر اندر امن برقرار ڪرڻ جي لاء جوڳا اپاء ورتا وڃن. وڌيڪ تفصيلي خبرن لاء ڏسندا رهو جستجو نيوز ۽ اسان جي فيس بڪ پيج جستجو نيوز کي لائيڪ ڪرڻ نه وساريندا.